خبرن اپڊيٽ سلسلي کي اڳتي وڌائيندي سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ جي گورنمينٽ ڊگري ڪاليج سيوهڻ ۾ سنڌي ادبي سنگت شاخ سيوهڻ شريف پاران سيوهڻ جي ليکڪ ڪالم نويس ڊاڪٽر محمد الياس ڀٽو جي ڪتاب دنيا جا مشهور فلسفا جي مهورت شاندار تقريب ٿي گذري. هن شاندار مهورتي پروگرام جي صدارت جامي چانڊيو جن ڪرڻ فرمائي. جڏهن ته مهورتي مهورتڪار احمد خان سولنگي ۽ پروگرام جي خاص مهمانن ۾ ڊاڪٽر اظهر علي شاهه ۽ ڊاڪٽر مبارڪ علي لاشاري، محمد خان ابڙو، انور ساگر ڪانڌڙو هئا. هن تقريب ۾ آيل مهمانن کي سنڌ جي ثقافت ٽوپي اجرڪ جا تحفا پيش ڪيا ويا. جڏهن ته هن شاندار تقريبي مهورتي پروگرام ۾ سياسي سماجي معزز شهرين، وڪيل برادري ۽ سنڌ پريس ڪلب سيوهڻ جي صحافين سان گڏ شاعرن ۽ اديبن، ليکڪن ۽ ڪاليج جي استادن سميت شاگردن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. سنڌي ادبي سنگت شاخ سيوهڻ طرفان دنيا جا مشهور فلسفا جي ڪتاب جي مهورت ٿي آهي. هي هڪ بهترين ڪتاب آهي جيڪو فلسفن جي باري ۾ ڄاڻ ڏئي ٿو. هر نوجوان، شاگرد، انجنيئر، وڪيل کي پڙهڻ گهرجي. هي فلسفي جي بابت اهم ڪتاب آهي ۽ اڄ جيڪا هيء تقريب ٿي آهي ڏاڍي شاندار تقريب ٿي آهي جنهن ۾ سنڌ جا ناميارا اديب جامي چانڊيو، احمد سولنگي، ڊاڪٽر مبارڪ لاشاري، احمد محمد خان ابڙو ۽ ٻيا دوست شريڪ ٿيا آهن ۽ انهن تمام بهترين گفتگي گفتگو ڪئي آهي ۽ ڪتاب بابت به ان جي جيڪا اهميت ڪتاب جي آهي اها اجا ڪتاب کي ضرور پڙهن. Sir free of cost Sindh Salamat جي ويب سائيٽ تان ڊائونلوڊ ڪري سگهجي ٿو ۽ مير حاجن مير جي ان دڪان تان به خريد ڪري سگهجي ٿو. خاص طور تي نوجوان ته ان پاسي ڪونه ٿو وڃي سگهي نه ڪو ان جي ذهني ايتري پختگي ٿي آهي پر اهو ضرور ٻڌندا هوندا ته فرض. جن اهڙي سنجيده موضوع تي نهايت ئي هاڻ جلد آيل ڪتاب دنيا جا مشهور فلسفا جيڪو ڊاڪٽر الياس ڀٽي صاحب جو آهي ان جي اڄ مهورت جي تقريب ڪئي آهي ۽ هي ڪتاب دنيا جا ڪتاب هر ڪتاب اهم آهي ۽ ان جي پنهنجي افاديت ۽ اهميت آهي پر خاص ڪري اهڙن موضوعن تي هي جيڪو هي موضوع آهي دنيا جا مشهور فلسفا يعني.